دروت و درہبات۔ شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگت وش و دراہ و سلامت باتت۔ امروز بہار ہم باتت۔ گم و گڑتی مگنداتت۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں علم بیان ءِ دومی بہر بزاں چہر یا استعارہ ءِ باروا۔ استعارہ ءِ باروا من لہتے روچ پیسر ہم گپ جتگ ات، بلے مئے بازیں گوشداروکے ءَ گوشتگ ات کہ ایشی ءَ کمکے انگت ءَ بگیشین تاکہ ما سرپد بہ بیں۔ و مئے بازیں گوشداروک چاروک کہ ہا شاعری ءَ گوں واہگ داراں، خاص کر نوک باہند، من ءَ میسج کناں واٹس ایپ ءَ یا کال کناں و جست کناں کہ شعری ہما کہ اصطلاح انت، گالبنداں، ہما کہ نازرکی آہانی باروا مارا بگوش گو۔ چونکہ یک یک آہانی گوشگا وہد باز روت و زند ءِ جنجال و دزگٹی ہم باز انت۔ من لوٹت کہ اشاں کہ استیں یک پارگی شمے دیما بیارنت کہ تاکہ درست اشاں چہ پائدگ چست کت بکننت۔ شرپمند، شما زانت کہ اے شعری گالبند گیشتر چہ عربی ءَ اتکگ انت۔ پدا فارسی ءِ زیدش سیلتگ، اردو ءِ دنیا ءَ سرش کپتگ و نوں پدا بلوچی ءِ میتگ ءَ اتکگ انت۔ چہرہ ماں عربی ءَ استعارہ گوشنت و اردو ءَ ہم استعارہ انت کہ بلوچی ءَ چہر انت۔ نوں استعارہ چی انت؟ استعارہ عربی زبان ءِ لبزے۔ استعارہ ءِ گال یا لبز چہ مستعارہ در اتکگ کہ ایشی ءِ مانا و بزانت وام زورگ یا بدل زورگ انت۔ بزاں یک چیزے ءِ ہاترا دومی چیزے یا شری ءِ وام زورگ۔ شبین یا تشبیہ اش انت کہ یک چیزے ءَ دومی چیزے ءِ گونگ لیکگ، بلے استعارہ ءِ تہا چش نہ انت۔ علم بیان ءِ گالبند ءَ یک لبزے وتی مجازی مانا ءَ و بزانت ءَ انچو کارمرز کنگ بہ بیت کہ آئی ءِ مانا ءِ تہا مجازی و گواچنی سیادی بہ بیت۔ آ چہر بزاں استعارہ گوشگ بیت۔ شمئے دیما یک بتلے گوشاں پہ درور ءَ۔ شما اشکتگ باز نامداریں بتلے کہ برات گوارانی آہنیں پلاں، برات گوارانی آہنیں پل انت۔ ادا آہنیں پل کیا گوشگ بوت؟ گوارے ءِ برات ءَ گوشگ بوت، آہنیں پل۔ مبارک قاضی ءِ شعر انت کہ ما ہما ساہت ءِ مژدہ واریں کہ بیئیت سہب ءِ ماہیں پری۔ چم پہ چما کپیت، دل گوں دل ہور بیت، شپ کدی روچ بیت۔ اے شعر ءِ تہا سہب ءِ ماہیں پری یک چہرے، یک استعارہے، تہاری ءِ ہلاس بوگ ءِ، یک نوکیں موسم و چاڑے ءِ آہگ ءِ، یک آشوبے ءِ سرکشگ ءِ۔ شعر ءَ نوں پدا دلگوش کن انت۔ ما ہما ساہت ءِ مژدہ واریں کہ بیئیت سہب ءِ ماہیں پری۔ چم پہ چما کپیت، دل گوں دل ہور بیت، شپ کدی روچ بیت۔ و انچو گوشنت، جاہل ءَ ہپت کائیگر ءِ زور مان۔ ادا جاہل ءِ جاہلی ہپت کائیگر ءِ زور ءِ وڑا، بزاں آئی ہپت کائیگر ءِ زور مان۔ اگاں ہپت کائیگر ءِ وڑا زور مان بوتیں تہ تچکا اے شبین بزاں تشبیہ ات، بلے جاہل ءَ ہپت کائیگر ءِ زور مان۔ ہپت کائیگر ءِ زور جاہل ءِ مزنیں جاہلی ءِ ہاترا استعارہ بزاں چہر کارمرز بوتگ۔ ہپت کائیگر ءِ زور۔ نوں چہر یکیں جاگہ نہ اوشتیت، پدا ایشی ءِ سے بہر انت۔ اولی بہر انت مستعار لہ یا مستعار لہ، دومی مستعار منہ و سیمی وجہ جامع۔ ہما لبز یا ہما چیز کہ آئی ءِ واسطہ وام زورگ بہ بیت، من پیسرا بتلے گوشت کہ برات گوارانی آہنیں پل انت۔ ادا چہ آہنیں پل ءَ سپت وام زورگ بوت۔ ادا برات مستعار لہ انت۔ آہنیں پل پہ برات ءِ محکمی و بہادری ءِ ہاترا زورگ بوت۔ اے مستعار منہ انت۔ نوں وجہ جامع چی اے؟ ہما چیز کہ مستعار لہ و مستعار منہ ءِ تہا آہانی سپت و جوانیانی تہا ہمگونگی بہ بیت، آ وجہ جامع۔ برات گوارانی آہنیں پل انت۔ ادا برات مستعار لہ انت۔ آہنیں پل مستعار منہ انت۔ نوں ایشانی تہا کجام چیزے ہمگونگی انت؟ محکمی۔ ادا محکمی وجہ جامع انت۔ ہمے پیما منیر مومن ءِ شعرے، غم تئی رنگے میتگ و دمکاں بہر بیت، من وتی چاڑے دامنا پولنگے نیاں۔ ادا غم استعارہ ءِ چہرے، غم مستعار لہ انت و رنگ مستعار منہ انت۔ رنگ پہ غم ءِ تہر تاری و آئی ءِ گیشی ءَ وام زورگ بوتگ و پہ ڈکھ و جنجال ءِ بازی ءِ ہاترا زورگ بوتگ۔ واجہ ءِ جاہمنند اے شعر ءِ تہا تہر تاری، بازی و گیشی۔ شرپمنداں، اے یک شایگانی سرحالے و من چہرہ بزاں استعارہ ءِ اے درور سک گونڈ گپتگ و اگاں ایشی ءِ سرا گپ جنگ بہ بیت، ایشی ءِ بہرگانی سرا گپ جنگ بہ بیت و ایشی ءِ درور و مثال انگت ءَ گیشینگ بہ بنت، تہ بوت کنت کہ پورہیں روچے بروت۔ پہ مرچیگیں ہاترا ہمینچو۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔